الرحمن الرحیم۔ اللهم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد یا قائم آل محمد۔ الٰہی مجلس عزا قبول فرما۔ تمام شرفا دا اس پاک مقدس دربار اچ ٹرایا قبول فرما۔ میرا مالک، جو صاحبان اس رات دے اپݨے آرام و آسائش چھوڑ کے صف عزا واسطے تشریف فرما ہن، اس ٹائم they صدقے مالک شرعی دعاواں قبول فرما۔ اللہ ذکر آل محمد دے صدقے سارے بچیاں کوں صحیح معنی عزادار اور نمازی بݨا۔ جڑے لوگ مقام مقدسہ دی زیارت واسطے دن رات مزدوری کر رہے ہن، دل اچ حسرت ہے کہ کربلا و شام دے زوار ہوں۔ ایز اے ذاکر، ایز اے مولا دا زوار، دلی دعا ہے کہ مالک وسعت اچ آسانی پیدا کرو، ایسا رزق عطا فرماؤ جڑا کربلا و شام دی زواری دا سبب بنے۔ میرا اللہ، ذکر دے صدقے بانیان مجلس، میرے عزیز بھائی دا پرخلوص اہتمام، تمام محنت و کاوش، لنگر نیاز، علماء و ذاکرین دا خطاب میں حقیر دی ڈیوٹی مولا اپݨی بارگاہ اچ قبول فرما۔ میرا مالک، 14 دے صدقے اس امداد حسین دی وسعت اچ اتنے اضافے فرماؤ کہ ہمیشہ مظلوم کربلا دیاں صفاں وچھدیاں رہن۔ ایندے بچیاں دی زندگی دراز فرما مولا، پریشانیاں تکلیفاں دور فرما۔ اور اس مجلس عزا واسطے جتنے دوست کاوش، محنت، کوشش پورا سال کردن، اللہ ساریاں کوں میرا مالک کربلا و شام دا زوار بݨا۔ ہر بندے تے واجب ہے دعا اچ شامل ہووے۔ اللہ پاک مومناں دے بچے بے روزگار ہن، صف عزا دے صدقے عزت والی روزی عطا فرما۔ مومناں دے بچے زیر تعلیم ہن، مالک کامیابی و کامرانی عطا فرما۔ میرا مالک، جنہاں مومناں دے گھر کوئی نہیں، مجلس عزا دے صدقے عزت والی چھت عطا فرما۔ لکھاں دی آخری دعا، وارث خون حسین، امام برحق دے ظہور اچ تعجیل فرما اور ساکوں سرکار دی زیارت دے قابل بݨا۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد یا قائم آل محمد۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اپݨے اپݨے بچیاں دے بہترین مستقبل واسطے خندہ پیشانی نال درود پڑھ ݙیو بابا سارے۔ جزاک اللہ۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اللہ۔ جی۔ عزیز عقیل عباس بیمار ہے، بیمار کربلا دے صدقے مولا صحت والی زندگی عطا فرما۔ مومن دنیا دے کہیں کونے اچ ہے مالک، جس پریشانی مصیبت اچ مبتلا ہے، مالک 14 دے صدقے آسانی پیدا فرما۔ پریشانیاں تکلیفاں دور فرماؤ۔ انتہائی پیارے عزیز ممتاز حسین، مولا اس دے درجات بلند فرما۔ مالک انہاں دے بچیاں دی زندگی دراز فرما۔ قبولیت دعا واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اجازت ہے جی، ذکر پاک شروع کروں؟ آباد رہو، سلامت رہو۔ ڈھیر ساریاں دعاواں نال حاضر خدمت ہاں۔ عبادت دے آخری لمحے باقی رہ ڳئے۔ بڑی وݙی عبادت ہے ذکر آل محمد اچ، عقیدت مودت دے نال کائنات دے وارثاں دا ذکر سݨنا۔ ذکر آل محمد ذریعہ نجات ہے۔ مومن دے ذہن اچ، بلکہ ذہن دے کسے کونے اچ وی اے چیز نہیں آ سڳدی۔ مومن ذکر آل محمد واسطے آندا ہے، کسے واسطے یا کسے تعلق واسطے نہیں آندا۔ اور میں دعا کر رہا کہ عزا و ولا والے سلسلے تہاݙیاں نسلاں اچ بادشاہ دے ظہور تک قائم اور دائم۔ وقت کوں مد نظر رکھݨا ہے، کافی ٹائم گزر ڳیا ہے۔ دور دور توں مومن مومنات تشریف فرما ہن۔ میرا دل ہے کہ ڈھیر سارا ٹائم بچاواں، مجلس بھی، نوکری بھی تہاݙی مکمل کراں تے وقت بھی ڈھیر سارا بچاواں۔ درود سارے پڑھو محمد و آل محمد دی ذات۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للموحدین۔ بلند صلوات۔ یقیناً بندے دے گناہ معاف ہو سڳدن آل محمد دی ذات تے عقیدت نال درود پڑھݨ نال سارے۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ فرمان، میں حکم پیا پورا کرداں عون مصطفیٰ دا، حدیث رسول ثقلین، انج سمجھو کہ میں حسین دی شان دا قصیدہ پیا پڑھدا۔ مصطفیٰ دا ہے جنت درود محمد و آل محمد دی ذات تے۔ ہکی جگہ تے کھڑا پیا۔ سوہݨا بہترین چلدا پیا، الحمدللہ۔ ذکر آل محمد روح دی غذا ہے بابا۔ جنہاں تک پہنچے، او بندہ اپݨے ہووݨ دا ثبوت ݙیوے۔ اللہ اے ہتھ شاہ نجف دے روضے نال ہوون۔ سوہݨے لڳدے ہو ذکر آل محمد اچ ٻولیندے آں۔ کسے دنیا دار بندے دی زبانی نہیں، اس رسول دی زبانی شان حسین عرض کر رہے ہاں، جیڑھا رسول اللہ دی مرضی دے بغیر ٻلیندا ہی نہیں۔ جنت دا صرف مل ہے محبت حسین۔ نام علی دی گونج آوے، حیدری۔ آباد رہو۔ عرض کر رہا، حیا کا چمن کھلا ہے حسین کے صدقے۔ آباد رہو۔ سوہݨا پئے سݨدے ہو۔ ذکر آل محمد دعا ہے کہ تہاݙیاں نسلاں اچ قائم اور دائم رہے۔ اس ویلے انج سݨدے پئے ہو، اے یقیناً لجپالی ہے مدینے والے سید۔ حسین محسن انسانیت، حسین محسن کائنات۔ لوگ بݨ ڳئے دین دے ٹھیکیدار، محسن دا احسان بھل ڳئے۔ ادھی رات ویلے کیمرے دے سامݨے ایز اے ذاکر دی حیثیت اچ کائنات کوں ݙسݨا چاہنداں کہ حسین دا قرضہ کتنا ہے، اے جہان میرے مرشد دا مقروض کتنا ہے۔ ڳل جس تک پہنچسی تھکاوٹ دور ہوسی۔ آؤ، کس طاقت دا نام ہے حسین، کس بلندی دا نام ہے حسین، کس عزت دا نام ہے حسین۔ عرض کر رہا، حیا کا چمن کھلا ہے حسین کے صدقے، جہاں کو رزق ملا ہے حسین کے۔ آباد رہو، میکوں ݙیکھݨا ہے بھائی۔ جہاں کو رزق ملا ہے حسین، نتیجہ بڑا پیارا ہے بھائی جان۔ جہاں کو رزق ملا ہے حسین کے صدقے، عرض کر رہے ہیں، لگا کے حر کو گلے سے کہا یہ غازی نے، اوئے تو بھی میری زد سے بچا ہے حسین کے۔ سبحان اللہ۔ آباد رہو۔ لبیک یا حسین۔ لبیک یا حسین۔ جوان جوان، گلی گلی۔ علی، علی۔ جوان جوان، بسم اللہ سر۔ گلی گلی۔ جگہ جگہ، گلی گلی۔ علی۔ جگہ جگہ، گلی گلی۔ علی، علی، علی۔ نعرہ سارے شامل ہووݨے۔ یا علی۔ ماشاءاللہ۔ حیدری۔ جزاک اللہ سائیں، اللہ بزرگی سلامت رکھے۔ اللہ پاک ذکر آل محمد ہمیشہ نصیب فرماوے۔ ہک قصیدے دا حکم ہے، اگر تھکے نہ ہو تو ہک شعر سݨا گھناں میں قصیدے۔ سلامت رہو۔ اللہ دی کائنات اچ ہک دروازہ ہے بتول دے پتراں دا، جتھاں عاصی آوے تے حر بݨ ونڄے، کنکر آوے تے در بݨ ونڄے، سڳ بݨے تاں شہباز قلندر سݙاوے۔ جزاک اللہ۔ آباد رہو۔ بس ہݨ زیادہ ٹائم میکوں ݙیسو، کیونکہ میکوں تہاݙا احساس ہے، میں وی بڑا سفر کیتے تہاݙے واسطے، لیکن تہاݙا وی احساس ہے، کیونکہ ٻچے نال لا کے دور دور توں آئے ہو۔ ہک دروازہ محمد و آل محمد دا دروازہ ہے، جتھاں بھائی جان ہر آوݨ والے دی حیثیت نہیں، بلکہ نیت دے سودے ہو۔ ٹھیک ہے، رشتے اچ کجھ نہیں، دور تک رشتے اچ کجھ نہیں لڳدی۔ حبش دے رہݨ والی، جیڑھے ہو مجلس اچ بابا جی، حبش تے رہݨ والی ہے، رشتے اچ کجھ نہیں لڳدی۔ ٻوہاری ایسی عقیدت نال اس دہلیز تے ݙتی ہس جو امام کوئی ماں سݙیندے، کوئی بھیݨ سݙیندے، کوئی ݙاݙی سݙیندے۔ ہاں جی، او ہک دروازہ مدینے والے سائیں ݙیندے۔ لمبی بحث ہے، لمبا مکالمہ ہے۔ جناب فضہ تے جناب سلیمان دا۔ لمبی بحث ہے، کیونکہ ماواں دی جھولی چوں شیعہ ہو، میں اس اعتبار نال قصیدہ شروع کرݨا چاہندا جو ماواں دی جھولی چوں ذکر آل محمد سݨݨ لڳے ہو۔ سوال ہویا کہ حبش دی شاہی چھوڑ کے، آرام و آسائش چھوڑ کے، تخت تے تاج چھوڑ کے، جی، حکمرانی، مملکت، ہک ریاست، او سب کجھ چھوڑ کے اس دروازے تے برتن جو دھوتے نی، مدینے والے سیداں ݙتا کیا ہے؟ اس دروازے توں ملیا کیا ہے؟ مسکرا کے پئے فرمیندن، میں علی تے محمد دے ویہڑے دے وچ انج نماز مودت ادا کیتی ہے۔ تھکا ہویا بندہ بے شک ساہی کڈھے۔ میں علی تے محمد دے ویہڑے دے وچ انج نماز مودت ادا کیتی ہے، تاج شاہی توں ودھ کے سمجھدی ہاں میں، جیڑھی سیداں نے میکوں عطا کیتی ہے۔ چہرے تے مسکراہٹ آوے تاکہ انہاں دے ذکر اچ مسکراوݨ نال ہی جنت دا بندہ حقدار بݨ ویندے۔ بس نتیجہ، میں علی تے محمد دے ویہڑے دے وچ انج نماز مودت ادا کیتی ہے، تاج شاہی توں ودھ کے سمجھدی ہاں میں، جیڑھی سیداں نے میکوں عطا کیتی ہے۔ مسکرا کے پئے فرمیندن، گھٹ فخر ہے جو سر توں میں چادر لہا، پاک بی بی the جتی صفا کیتی ہے، چٹے والاں کوں چم کے ایویں کئی واری میکوں غازی دے بابے دعا کیتی۔ شالا اے ہتھ ذریعہ امام رضا نال ہوون۔ سݨنا بھئی نیاز مولا، ملیا کیا ہے؟ اس دروازے تے برتن دھوتے نی، جھاڑو ݙتے نی، شاہی خاندان، ریاست، مملکت، حکمرانی، جگاویں سامݨے ہی سم ڳئے۔ ٹھیک ہو؟ صحت شحت ٹھیک ہے؟ چلو، تھوڑی جئی دیر میں، بڑے عبادت دے لمحے ہن، اللہ پاک زندگی کرے۔ اس دروازے توں تخت، ریاست، مملکت، حکمرانی، آرام و آسائش سب کجھ چھوڑ کے آئی ہیں، برتن دھوتے نی، سیداں، انہاں مدینے والیاں سیداں ݙتا کیا ہے؟ جواب دا ناں ہے قصیدہ۔ جناب فضہ ݙسیا ہے جو میں اس دروازے تے جھاڑو دے بدلے پایا کیا ہے؟ دل ہووے تو جناب فضہ دی بات شروع کراں جناب۔ جیندے رہو، ہک درود پڑھ ݙیو سارے محمد و آل محمد دی ذات تے۔ مسکرا کے فرما رہے ہیں، کنیزی وچ بڑا رتبہ میں پائے۔ آباد رہو۔ محمد و آل محمد دے ذکر جیڑھے لمحے مومن دے گزردن، او زندگی اچ شمار ہی کوئی نہیں ہوندے۔ ہݨ سم کے سݨو تے بھاویں جاڳ کے سݨو، ہݨ میں کہیں کوں کجھ نہیں آکھݨا۔ فرما رہے ہیں، طبیعت گھبرا تو نہیں ڳئی؟ جناب فضہ فرما رہے ہیں، حبش دی ملکہ فرما رہے ہیں، حسین دی منہ ٻولی اماں فرما رہے ہیں۔ کیا فرما رہے ہیں؟ کنیزی وچ بڑا رتبہ میں پائے، اولاد سیدہ میکوں ماں بلائے۔ میں ایسے سوہݨے نتیجے ݙیساں، تہاݙی تھکاوٹ دور ہو ویسی۔ فرما رہے ہیں، اولاد سیدہ میکوں ماں بلائے۔ اولاد سیدہ میکوں ماں بلائے۔ اولاد۔ انتظار ختم ہو گیا، بات شروع ہو گئی۔ جتھاں جتھاں بیٹھے ہو، ذکر آل محمد نال لطف اندوز ہووݨا ہے۔ اولاد سیدہ میکوں ماں بلائے۔ ہتھاں دا مالک علی، ہتھ اچے، حیدری۔ اپݨے آپ کوں تیار کرو شعر سݨݨ واسطے، نیاز حسین۔ اس دروازے توں ملیا کیا ہے؟ مدینے والے سیداں ݙتا کیا ہے؟ آباد رہو۔ اولاد سیدہ میکوں ماں بلائے۔ جیڑھے خود دین کوں ٹرݨا سکھیندے، انہاں سرداراں کوں ٹرݨا سکھائے۔ آباد رہو۔ جیوو پئے سردار۔ سبحان اللہ، سبحان اللہ، کیسی جنت ہے مولا حسین دی۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام، ملیا کیا ہے؟ مدینے والے سیداں ݙتا کیا ہے؟ مسکرا کے فرما رہے ہیں، اولاد سیدہ میکوں ماں۔ آباد رہو۔ میں بڑا مطمئن ہاں، مولا گواہ ہے۔ ڈھیر ساریاں دعاواں ہن۔ اللہ پاک ذکر دے صدقے تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ اس آکھیا، کݙہیں شاہی یاد آئی ہے؟ اے جھاڑو ݙیندے ہاں، کݙہیں تخت حکومت یاد آئی ہے؟ آہدی ہے، نیڑے آ میں ݙساں جو اے کتنے وݙے لجپال ہن۔ ہݨ سݨنا نیاز مولا۔ اولاد سیدہ میکوں ماں بلائے۔ متاں سمجھیں توں شاہیاں ہن وݙی شے، میری نعلین شاہیاں نوں ہنڈھائے۔ سبحان اللہ، تہاݙی کیا بات ہے جناب۔ جلدی جلدی ہک حکم ٻیا ہی پورا کرینا، اوندے بعد مناسب ٹائم مصائب پڑھساں، کیونکہ سال دی حسرت ہے میرے عزیز دی۔ میرا دل ہائی جملہ مصائب دا پڑھݨ تے، لیکن امام حسین دے عزادار پھر زوار نمازی بالکل سامݨے ہن۔ انہاں دا حکم ہے اور بار بار حکم ہے، اور میں امام حسین دے کہیں عزادار دی ناراضگی برداشت نہیں کر سڳدا۔ بڑا وݙا مقام ہے امام حسین دے عزادار دا۔ تو اللہ پاک انہاں دی زندگی کرے۔ او ہک شعر سݨو چا، اس دے بعد جملہ مصائب دا پڑھدے ہیں۔ سلامت رہو، ہک درود پڑھو محمد و آل محمد دی ذات۔ حدیث رسول ثقلین۔ حدیث کیں کوں آہدن سائیں؟ جیڑھی پاک رسول دے لباں توں ڳل ٻاہر آوے، اوکوں حدیث آہدن۔ اللہ پاک جناب دے عرفان دی محافظت فرماوے، اوکوں حدیث آہدن۔ حدیث رسول ثقلین، سرکار فرما رہے ہیں، میرے بھرا علی دا چہرہ حلالی اور حرامی دی پہچان ہے۔ سب ٻولو، حیدری۔ عرض کر رہیا ہوں، میݙے مولا علی دا۔ آباد رہو۔ تہاݙا حکم پیا پورا کریندا سائیں، سلامت رہو۔ ہے محتاج زمانہ، ہے محتاج زمانہ، میݙے مولا علی دا۔ اوکھیاں دعاواں دل وچ رکھائے، اوکھیاں۔ ہے محتاج زمانہ، میݙے مولا علی دا۔ ہے محتاج زمانہ، ہے محتاج زمانہ، میݙے مولا علی دا۔ اللہ نظر بد توں محفوظ رکھے۔ ہے محتاج زمانہ، میݙے مولا علی دا۔ شکریہ سائیں۔ اللہ پاک توفیقات اچ اضافہ فرمائے۔ آباد رہو۔ بہت شکریہ سائیں۔ حیدری۔ قصیدہ ذاکر دا عقیدہ ہوندے۔ قصیدے دے وچ ذاکر نے اپݨا عقیدہ شو کرݨا ہوندے۔ 80 سال پراݨا قصیدہ میں پڑھدا پیاں۔ جیڑھے لوگ ڄاݨدے ہو اس قصیدے دے معیار کوں، جنہاں لوگاں نے سݨیا ہے، بادشاہ دا ظہور ہوسی، کائنات خوشبو امام نال معطر ہوسی۔ بھائی، اللہ دی پوری کائنات خوشبو امام نال معطر ہوسی۔ مدینے کرنگ ہوسن، سنہری کرسیاں تے کائنات دے وارث موجود ہوسن۔ ایویں نا سائیں؟ ذاکراں تے مومناں دے روح موجود ہوسن۔ ذرا قریب توں محسوس کرائے ڳل کوں۔ ذاکراں تے مومناں دے روح اس ٹائم موجود ہوسن۔ درجات بلند ہوون سلطان الذاکرین بھٹی صاحب دے، انہاں اے سارے ماحول دی عکاسی کیتی۔ بھئی اے بہترین تے سوہݨا ماحول ہوسی۔ میں ایز اے ذاکر اس ماحول دا فائدہ اٹھا گھنساں۔ کیڑھا کہ میں وارثاں توں اجازت منگساں کہ مولا سارے سید کٹھے ہو، لہذا میں بڑا پراݨا تہاݙی جد امجد دا ذاکر ہاں۔ اجازت ݙیو، ہک میں اس خوبصورت ماحول وچ قصیدہ پڑھ ݙیواں۔ انہاں لکھیا ہے، آسی حضرت مہدی نبوی دین دا ہادی، آسی حضرت مہدی نبوی دین دا ہادی، ہوسی گھر گھر شادی، ذاکر منڈھ لا دے آدی، ہوسی گھر گھر شادی، ذاکر منڈھ لا دے آدی۔ بھٹی پڑھسی قصیدہ، حوراں گاسن ترانہ میݙے۔ راضی ہو سائیں؟ اللہ مولا امام زمانہ دے صدقے، اپݨے وارث دے صدقے تہاکوں نظر بد توں محفوظ رکھے۔ مستحق سید ہے، دور توں آیا ہے، میں قریب توں ڄاݨداں۔ مجلس لائیو ہے، میں کݙاں نہیں ایویں کہیں دی سفارش کیتی۔ اور مستحق ہے، اللہ پاک سید دیاں پریشانیاں تکلیفاں دور فرماوے۔ ڈھیر سارا سفر کر آئے۔ اے امام حسین دی اولاد سمجھ کے، حسبی نسبی سید ہے۔ کجھ بندے اس پنڈال اچ ہن جیڑھے ڄاݨدن، تو میں چاہنا کہ او خالی نہ ونڄے۔ سید تے آس کر کے آئے۔ میں تاں کیتے پہلے بھئی تساں کر گھنو، لیکن چلو میرے نصیب اچ آ ڳیا تو اللہ پاک سید دی توفیقات اچ اضافہ فرمائے۔ اے گھنسو بابا۔ اللہ پاک پریشانیاں تکلیفاں دور فرماوے۔ تساں مومناں دیاں۔ ہک برچھی نال حسین کیتے، ہک جملہ مصائب دا پڑھتا۔ ہو سکدا ہے میری زندگی دی آخری مجلس ہووے۔ میں پیا آہداں ہک برچھی نال، نال حسین کیتے، تے پنج قتل نبی دی دھی دے۔ مومنا، ݙو ماواں جھڑیاں خیمیاں وچ مکی، پیو مظلوم دی۔ واہ بھائی واہ۔ بسم اللہ۔ ہتھ نہ ٻدھو۔ اس ٹائم دی قسم ہے، میں کݙاں منبر تے کوئی ڈیسائیڈ کر کے نہیں آیا، کوئی فیصلہ کر کے کݙاں نہیں آیا بھئی اے چیز پڑھنی ہے۔ میرا دل ہے، ادھی رات the time ہے، سیداں دے یوسف دا ہک بند پڑھنا۔ علی دیاں دھیاں دے مؤذن دا ہک بند پیا پڑھدا، ہک برچھی نال حسین کیتے۔ میرے پاسے دید ہووے بابا۔ تے پنج قتل نبی دی دھی دے۔ مومنا ݙو ماواں جھڑیاں خیمیاں وچ مکی پیو۔ واہ بھائی واہ۔ نوکر ہاں سید۔ او ݙو ماواں جھڑیاں خیمیاں وچ مکی پیو۔ اللہم عجل لولیک الفرج۔ حقیقت دے گریے اچ بادشاہ دے ظہور دی دعا منگی کرو۔ او ݙو ماواں جھڑیاں خیمیاں وچ مکی پیو۔ جیڑھے کڑیل جوان ٻیٹھے ہو، صدقے ہو۔ او ہک کج کج پیرے وطن تے مر ڳئی۔ سمجھ آئے تو ہائے کرنی ہے۔ لڳی دل دے ضرب شدید ہے۔ تے جݙاں لہہ ڳیا یوسف سیداں دا، کیتی شامیاں کربل، کربل عید۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ تمہید مصائب۔ اڄ ہو سڳدا ہے میری یا کسے دی آخری ہووے۔ 10 محرم دی صبح ہے۔ بی بی آہدی ہے، حسین، تیری خاموشی ݙسیندی ہے، غریب ہو ڳئی ہیں۔ اچھا بابا، میں لکھ واری پڑھدا، ہک برچھی نال حسین کیتے تے پنج قتل نبی دی دھی دے، ݙو ماواں جھڑیاں او خیمیاں وچ مکی پیو مظلوم۔ ہائے علی اکبر۔ بی بی آہدی ہے، حسین، 10 محرم دے صبح دے آثار نمودار پئے ہن۔ بی بی آہدی ہے، تیری خاموشی ݙسیندی ہے، شبیر تیری چپ ݙسیندی جو توں بچدا نہ۔ بی بی آہدی ہے، بھیݨ دی حسرت ہے، میکوں میرے مؤذن دی چھیکڑی اذان سݨا۔ ادھی رات ڈھل ڳئی ہے۔ سید روندا ہویا اکبر دے سرہاندی آئے۔ پتر دے چہرے توں نقاب ہٹائنس۔ نقاب ہٹن تے لہندی ݙاڑھی شبیر ݙٹھی۔ ݙاڑھی تے منہ رکھ کے آہدے، ٻچڑا، لہندی تاں سوہݨی پئی ای۔ بڑا اوکھا ویݨ ہے جیڑھے جوان ٻیٹھے ہو۔ بابے دی غربت تے تڑپیا علی اکبر۔ جلدی نال اٹھیا ہے، بابا عباس دے جیندے ہو۔ بابا کئیں روائے؟ پتر دے ڳل اچ حسین ٻاہیں پائین۔ کراچی دے عزاداراں، ݙاڑھی چم کے پیا آہدے، میݙا 14ویں رات دا ݙاڑھی لہندا تے میرے سوہݨیاں دا سلطان ہے۔ رو کے سید آہدے، تیݙی فجر کوں روشنی او مک ویسی او میرا لحظے دا۔ آیا ہی نہیں جس دی ہائے نہیں نکلی۔ صدقے۔ اچھا بابا، اچھا۔ او تیری فجر کوں روشنی مک ویسی او میرا لحظے۔ سݨسیں۔ او کل ظہر کوں زینب اجڑ ویسی۔ شیعہ ماں دے پتر دی ہائے میرے کن تئیں آوے۔ اوندا ہوسی سر عریان اے۔ او میری بھیݨ غریب دی حسرت ہے، اٹھی ݙے اکبر۔ بابا جی، پتراں دی زندگی ہووے۔ اے میں ہتھ ٻدھی کھڑاں۔ تمہید ہے، چلو ہک ویݨ ٻیا سݨ گھنو۔ شبیر فرمائے، میری بھیݨ دی حسرت۔ ہݨ میرے پاسے ݙیکھو جیڑھے کڑیل جوان بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو۔ شبیر فرمائے، میری بھیݨ دی حسرت، آذان سݨا۔ اکبر اے نہیں آکھیا جو میں تیری بھیݨ واسطے آذان نہیں آہدا، آذان نہیں سݨیندا، نہیں بابا۔ خاموشی ودھی۔ اکبر دیاں اکھاں نہیں، کوئی ساوݨ دے بدل ہن۔ سید آہدے، اکبر، ضعیف پیو ہوون، جوان پتر انج روون تاں پیو دیاں کمراں ترٹ ویندیاں۔ روندا کیوں ہیں؟ پیو دیاں ہنجوں صاف کر کے پیا آہدا ہے، تیݙیاں بھیݨیں کوں آذان سݨاواں تے میݙی بھیݨ مدینے رہ ڳئی۔ او تساں حکم ݙتا وچوں محمل دے، او چپ کر کے صغریٰ۔ کر نہ ماتم بابا۔ خیر ٻیٹھے۔ علی اکبر دی مکاݨ ہے بابا۔ حسین دے سوہݨے پتر دی مجلس کھڑا پڑھدا۔ جی، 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 بزرگو، حوصلے نال جیڑھے بزرگ ٻیٹھے ہو۔ صدقے ہو پوں۔ 10 محرم دی صبح، کربلا دا ویرانہ جنگل ذہن اچ رکھو۔ صبح the time ہے۔ حسین سوہݨے پتر کوں پیا آہدا ہے، آذان سݨا، میری بھیݨ دی حسرت۔ شبیر دا ݙاڑھی لہندا پیا آہدا ہے، تیݙیاں بھیݨیں کوں آذان سݨا تے میݙی بھیݨ مدینے رہ ڳئی۔ او تساں حکم ݙتا وچوں محمل دے، او چپ کر کے صغریٰ۔ جیڑھا بندہ آہدا ہے ہائے نہیں ہوندی، او بندہ میکوں ݙیکھے۔ او کجھ مٹی کٹھی او کر کے اڄڑی، میݙے پیر کجیندی رہ ڳئی۔ او جݙاں کنڈ کر کے میں ٹریا ہم، او پچھوں ہکلاں ݙیندی آہدی رہی اے، ݙاڑھی چمائی ونڄے، او بھیݨ مر ونڄݨے۔ حق بݨدا ہئی، حق بݨدا ہئی کہ میں دعا منگاں ہا، کیونکہ ماتمداری بھی ہووݨی ہے۔ لیکن تساں سارے ڄاݨدے ہو جو اے ہک مزدور ڈرائیور ہے، اے سال دی حسرت ہے۔ تساں سارے اوں قریب توں ڄاݨدے ہو۔ سائیاں نال مودت اتنی ہے کہ اپݨے ٻچیاں دے پیٹ چوں، ایویں ہے نا، اپݨے ٻچیاں دا پیٹ کٹ کے امام حسین دی پھوڑی وچھیندے۔ اے کیمرہ میرے سامݨے ہے، امام حسین دے عزادار ٻیٹھے ہو، ادھی رات ڈھل ڳئی ہے۔ کربلا دے جتنے شہداء ہن، ہر کہیں دی لاش تے حسین آیا ہے، جنگ کر کے آیا ہے، لاش تک آیا ہے تے جنگ کر کے خیمے ڳیا ہے۔ تاریخاں پڑھ کے ݙیکھو کراچی والے، کہیں دی لاش تے آ کے شبیر کہیں بھرا دے قاتل کوں بد دعا نہیں کیتی۔ عباس جیسے بھرا دی لاش تے آ کے شبیر بد دعا نہیں کیتی۔ قاسم دے ٹکڑے چݨ کے حسین قاسم دے قاتلاں کوں بد دعا نہیں کیتی۔ 6 مہینے دا پتر ہتھاں تے کوہا کے حسین بد دعا نہیں کیتی۔ تیری ہائے نہ آئی، میں جتنا سفر کرنا ہے میرا دل ݙکھسی۔ کوئی اتنا پیار ہائی امام حسین کوں علی اکبر دے نال۔ جݙݨ شبیر اکبر ریت تے تڑپدا ݙٹھا ہے نا، تے اکبر دے سینے اچ بھنا ہویا پھل برچھی دا اکبر دے سینے اچ شبیر ݙٹھا ہے۔ زانواں دے بھار پتر دی سراندی ٻہہ کے رو کے ٻیٹھا آہدے، اکبر، شالا اوندے ایویں پتر مرن جیویں تیکوں ماریا نے۔ شالا اس دی نسل برباد ہووے اکبر۔ واہ بھائی واہ، مجلس ہو ڳئی، مارنا مقصد نہیں۔ اتنا سفر کر کے آویندے، اس بندے توں کوئی لالچ نہیں میری ذات۔ ہمیشہ ہی دعا واسطے آیا، ہݨ بھی دعا کر کے پیا وینداں کہ حسین دی ماں ایکوں اتنا ݙیوے کہ ایویں امام حسین دیاں صفاں وچھن۔ 18 ودے مورخین نے لکھن۔ پیو تے پتر دے 18 ودے، 18 ملاقاتاں، یعنی گھوڑے تے چڑھا کے، ٹور کے، وت سݙیندا ہئی۔ کہیں ویلے آہدا ہئی ݙاڑھی چما، کہیں ویلے آہدا ہئی سینہ چما، کہیں ویلے آہدا ہئی، میکوں نانے محمد آلے ہتھ چما۔ عزادار ماء دا پتر جتھاں ہی ہے، بھاویں ڳلی اچ ہی ہے، اس دی ہائے نکل ویسی۔ جݙاں 18ویں واری اکبر گھوڑے توں لتھا ہے نا، آہدے، بابا، او دروازے تے میری ٻڈھڑی ماء کھڑی ہے۔ بابا، میرے واسطے بڑے امتحان دے لمحے ہن جو میری ماء مرݨ توں پہلے مر ویسی۔ بابا، جے میدان نہیں ونڄݨا تاں میں خیمے ہٹ وینداں۔ بابا، میرے امتحان ہے۔ بابا، میری مشکل آسان فرماؤ۔ بابا، ہݨ میکوں واپس نہ سݙائے۔ اتھاں تیرا امام رنے، رو کے امام فرمائے، اکبر، اڄ جیویں توں جوان ہے نا، ایویں تیݙا پتر ہووے ہا۔ تھکے ہوئے بندے نال میرا واسطہ نہیں۔ جیویں میں ضعیف ہاں، ایویں ہوویں ہا توں ضعیف۔ تے کڑیل جوان پتر ٹوریں ہا موت آلے پاسے، میں تیرے جگر دا وزن کراں ہا۔ اکبر، جے تیرا امتحان ہے تاں ہݨ میں امام ہو کے تیرے نال وعدہ کرینداں، توں ٹر ونڄ۔ میں اسے لفظ تے رک ڳیاں جو اس لفظ اچ ہی سارا مصائب ہے۔ تہاݙا مرشد حسین پیا فرمیندا ہے، اکبر توں ٹر ونڄ، میں تیرے نال وعدہ پیا کرینداں، میری جیویں نبھی میں نبھا چھوڑیساں۔ کیوں نہیں ہائے نکلی نمازیو؟ میری جیویں میرا لال نبھی، میں نبھا چھوڑیساں۔ میں ہݨ تیکوں واپس نہ سݙیساں۔ تاریخ دے جملے ہن۔ علی اکبر نے گھوڑے دیاں واڳاں چایاں، شبیر سݙیا نہیں بھائی جان۔ دور دے عزادارو، سید امام حسین تاریخ آہدی ہے پتر کوں سݙیا نہیں۔ دعا فرمیسو، پتر دے راہوار دے پچھوں دوڑنا شروع کیتا۔ گھوڑا تیز ہویا تے شبیر تیز دوڑیا۔ اللہ گواہ ہے، تاریخ آہدی ہے کجھ قدم ہائن جو زہرا دا لال منہ دے بھار مٹی تے جھݨیا ہے۔ وفا دے جملیاں تے تیری ہائے نہ نکلے، توں ضرباں تے روویں تاں وت کیا فائدہ ہے؟ اللہ گواہ ہے، اتھاں تڑپی ہے زنجبار دی ملکہ فضہ گھوڑے دے سامݨے آ کے آہدی، او ہم شکل پیمبر، ذرا گھوڑا روک، بابا مٹی تے جھݨ ڳیا ای۔ اکبر بابے کوں تسلی ݙیوݨ، صدقے بھائی صدقے۔ اللہم عجل لولیک۔ بس میں ویݨ دے قریب آ ڳیا، ہک ویݨ کرینداں۔ سلام سید، شالا کسے غم وچ تہاݙی ہائے نہ نکلے۔ سید آہدے، اماں نہ روک۔ اکبر کوں میدان ونڄݨ ݙے۔ گھوڑا خیمے دے دروازے سید عبور پیا کریندے۔ کیڑھی سطر ہے کربلا دے ݙکھاں دی، جیڑھی تہاݙے ٻچیاں دی جھولی اچ محفوظ نہیں۔ کوئی نویں کربلا نہیں، ہر ویلے لفظ اوہے ہن۔ جیڑھے گھراں اچ ہی روندے ہو، اوہے لفظ دہرا کے، اوہا شبیر دی مظلومیت دھیاں اچ، پتراں اچ ٻہہ کے دہرا کے روندے ہو، دھیاں تے پتراں اچ کٹھے ٻہہ کے روندے ہو۔ اتھاں تریجھا خیمہ جیڑھا ہئی نا، اتھاں تاریخ آہدی ہے اکبر دا گھوڑا رکے۔ اتھاں عقاب رکے۔ زین تے ٻہہ کے علی دے پوترے فرمایا، جے تس ہووی تاں میں اتھائیں پاݨی پلوینداں۔ عقاب، جے تھک ڳئے ہوویں تاں میں اتھائیں راہوار بدل چھوڑینداں۔ گھوڑا آہدے، نہ پیاس ہے، نہ میں تھک ڳیاں۔ میرے ݙیکھی میں محنت کیتی گھݨا۔ سید آہدے، رکݨ دی وجہ کیا ہے؟ سامݨے ݙیکھ، میرا ٻڈھڑا بابا ہے، اس دی حالت ݙیکھ۔ رکیا کیوں ہے؟ آہدے، میری مجبوری۔ سید آہدے، کیڑھی مجبوری؟ راہوار آہدے، میری مجبوری ݙیکھݨی ہے تاں میرے سنبھاں آلے پاسے ݙیکھ۔ ملک اچ مکیاں مجلساں تے ماتمی چویج کے ڳئے۔ سید آہدے، میں تیری مجبوری سنبھاں اچ، گھوڑا آہدے، ݙیکھݨی پوسی۔ اکبر ݙٹھا ہے، 4 سال دی بھیݨ ہے۔ گھوڑے دے سنب نپ کے ٻیٹھی آہدی ہے، جیڑھا جیندا ویندا ہے، وت لاش واپس۔ ماتم دا پرسہ بابا، ماتم دا پرسہ۔ اللہ اس حقیقت دے گریے دے صدقے دے ٻچیاں دی زندگی دراز فرما۔ رزق اچ وسعت عطا فرما۔ قرضدار مومناں دے قرضے ادا فرما۔ بیمار مومنوں کو صحت والی زندگی عطا فرما۔ 4 سال دی بھیݨ ہے، گھوڑے دے سنب سید۔ قیامت گزری ہوسی کڑیل جوان بھرا دے جگر تے۔ آہدے، معصومہ، آکھیں تاں گھوڑے توں لہہ آواں؟ جوانی ہووی، انہاں ڳلاں واسطے محنت کر آیاں۔ بی بی آہدی، اڳے ٻہوں اوکھا سوار ہوئے ہیں۔ گھوڑے توں نہ لہہ۔ بھیݨ ہو کے منگدی آں۔ سید آہدے، حکم کر۔ بی بی آہدی ہے، منت لیندیں تاں ایہو سڄا پیر رکاب وچوں ٻاہر کڈھ۔ میں کسے دا کوئی امتحان نہیں گھنݨا۔ علی اکبر دی شہادت ہے بابا، دل روندن مومناں دے، اکھاں نہ روون تاں ہائے کر چھوڑیں۔ اکبر، ایہو سڄا پیر رکاب وچوں ٻاہر کڈھ۔ جوانی ہووی، اکبر سڄا پیر رکاب وچوں ٻاہر کڈھے۔ 4 سالاں دی بھیݨ تے 96 گھنٹے دی تسی بھیݨ۔ ہائے۔ بھرا دے پیراں دیاں تلیاں تے منہ رکھ کے آہدی ہے، بیمار، تانگھاں لہا چھوڑ۔ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو مجلس اچ۔ صغریٰ، اکبر موت دے پاسے پیا ویندے۔ میں سارے ودے نہیں پڑھدا۔ قریب توں دو ویݨ کرینداں، جیڑھا وعدہ کیتا ہے، 3 یا 4 منٹ ٻیا پڑھساں۔ تساں سارے ڄاݨدے ہو، علی اکبر ہم شکل پیمبر ہے۔ امام حسین دیاں دعاواں نال اللہ پاک نے امام حسین کوں نانے دیاں شکلاں آلا پتر ݙتا۔ علی اکبر کوں علی دیاں دھیاں ایویں پالیا جیویں شریف دھیاں پلیندن۔ یعنی ہر سال برقعے تے نقاب علی دی دھی اکبر کوں پویندی آئی۔ اکبر آیا میدان اچ، میں جنگ وی نہیں پڑھدا۔ سوہݨی جنگ کیتی اس۔ خون علی ہئی بابا، ہاشمی جوان ہئی، نالے عباس دا شاگرد ہئی۔ جی، تلوار تے گھوڑا اس گھر دی پہچان ہے۔ جی، جنگ کیتی نے۔ انج جنگ کیتی نے، تاریخ آہدی اے، لاشاں زمین تے، سر آسماناں نال۔ اے آہدن توڑے جو تسا ہے نا، اگر انج لڑدا آیا حسین دا پتر تاں 9 لکھ مار چھوڑیسی۔ ہاشمی اے، دھوکا ݙیو، دھوکا کیڑھا مسلماناں کیتا ہے؟ گھوڑے دے سامݨے آ کے آہدن جنگ اچ رجھ ڳئے ہیں، ماء دے خیمے کوں بھا لڳ ڳئی ہے۔ ذرا تیار ہووو، بڑی اوکھی منزل تے آ ڳیا۔ ماء دے خیمے کوں بھا لڳ ڳئی ہے۔ چاچا، اللہ تیری بزرگی سلامت رکھے، پتراں دی زندگی ہووی۔ بس مڑ کے ماء دا خیمہ ݙیہدا پیا ہئی۔ یا حسین بے غیرت گھوڑے دی زین اچوں نکل کے ہم شکل پیمبر حسین دے کڑیل جوان پتر دے سینے اچ پھل برچھی دا ماریس۔ جوانی ہووے بھائی جان، مار کے وت علی اکبر دی لاش تے آئے۔ آہدے، اکبر، میں سݨداں تیرا بابا صابر ہے۔ اے پھل مار کے اے تیرے جگر اچ برچھی دا پھل بھندا پیا۔ اے پھل تیرا بابا کڈھسی، پتہ لڳسی حسین کیݙا وݙا صابر۔ سید آہدے، بابا، میرا چھیکڑی سلام ہووی۔ میں ویݨ کروں میرا چن، زندگی دا کوئی پتہ نہیں۔ بابا، میں زین توں لہندا پیاں۔ اکبر دی ہکل ناہی شاہ جی، حسین دے جگر تے نشتر چل ڳئی ہے۔ ہتھ ودھا کے آہدے، ٻچڑا، میری دید مک ڳئی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، تھکݨا نہیں نیاز حسین۔ رکھو مورخین دے سر تے قرآن۔ پچھو حسین اکبر دی لاش تے کیویں آئے؟ غلط پڑھاں سیدا دا مجرم ہوواں۔ ٹبے توں لے کے مقتل گاہ تائیں، ہائے کرائے بھائی، ٹبے توں لے کے، اے میں وت آرام نال لفظ پیا آہداں، کجھ لفظ ایسے ہوندن جیڑھے زندگی دا سامان غم بݨدن۔ چاچا جی، ٹبے توں لے کے مقتل تک شبیر انج آیا ہے جیویں 6 ماہ دا ٻچہ زمین تے ٹردا ہے۔ اللہ ڄاݨے 9 لکھ ہسدا ودا ہئی، ہک حسین ہئی جیڑھا ٻاہیں ودھا کے آہدا، اکبر آ، بابے کوں ݙسدا کجھ نہیں۔ تساں تیاری کرو نا، میں ہک ویݨ کراں۔ شبیر میدان اچ آیا، اتھاں ہک فقیر ہے۔ ایہو ہی حکم کیتا ہے شاہ جی تساں۔ سر اچ کاسا، ہائے جوان دے ویݨ۔ سید آہدے کوئی جوان مرائے ای؟ فقیر آہدے میݙا نا، جیندا ہا سوہݨا ٻہوں ہائی۔ فقیر آہدے ایݙا پیارا ہائی، ماں برقعے اچ پلیندی رہی۔ سید آہدے اݙوں آہدے سوہݨا ہا، اݙوں آہدے برقعے پائی ودا ہا۔ فقیر آہدے سخی دا پترا، میں واسطہ ݙتا ہے، نقاب لہا چھوڑنس۔ 18 نقاب لہا کے آہدا ہئی رڄ کے ݙیکھ، ایندے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی۔ تھک کے نہیں نا، تھک کے نہیں۔ میں اس قابل نہیں۔ ساری رات دا سفر، بڑی خلوص آلی پھوڑی، تساں گھر تئیں روندا ونڄݨے۔ سید آہدے ہک جوان، میں ڳولیندا وداں، آ نشانیاں رلاؤں۔ فقیر آہدے سمند گھوڑا، سید آہدے بھیݨی سوار کیتا۔ فقیر آہدے گلابی پڳ ٻدھی ودا ہائی۔ سید زمین تے ٻہہ کے آہدے نہ روا، میں تاں سفید ٻدھائی آئی۔ علی اکبر دی شہادت ہووے، تیرے چہرے تے ہنج نہ ہووے۔ کوئی ہور نشانی؟ فقیر آہدے امیر، آخری تے پکی نشانی۔ سید آہدے ݙسا۔ فقیر آہدے سامݨے ٹٻے تے چڑھ ویندا ہائی۔ فقیر آہدے رب ڄاݨے مدینے کوئی بھیݨ رہندی ایس۔ فقیر آہدے پہران دیاں تڑیاں چا کھلیندا ہائی۔ مدینے دے پاسے منہ کر کے آہدا ہائی، صغریٰ، تانگھاں لہا، اکبر تے موت آ ڳئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، حقیقت دا گریہ ہے۔ میں تیرے اتے راضی ہاں۔ سید آہدے میݙا پتر ہے۔ سید آہدے او میݙا اکبر ہے۔ فقیر آہدے جے تیݙا ہے تاں پیارا ناوی؟ ہائے۔ سید آہدے کائنات توں ڈھیر پیارا ہائی۔ فقیر آہدے ایݙا پیارا ہائی تاں 9 لکھ نال لڑایا کیوں ہئی؟ سید آہدے نم لڑیندا تاں اللہ دا دین ناہی بچدا۔ سر اچ کاسا مار کے آہدے توں جو دین دیاں ڳلاں کریندا ہیں، توں کوئی حسین ہیں؟ سید آہدے میکوں ڳل لا، او میں خالی ولی ہوئی ماں دا پتر ہاں۔ ہݨ تہاݙی ہائے نکلی ہے۔ جیویں میرا دل ہائی نا، اونویں کرم نوازی ہوئی ہے تہاݙے اتے۔ آؤ ہݨ ویݨ کروں تے دعا منگوں۔ سید آہدے میری مدد فرما۔ فقیر میری مدد کر۔ اے کوئی عام فقیر نہیں جیڑھے حیران ٻیٹھے ہو۔ اے خضر نبی ہائی۔ سید آہدے میکوں پتر دی لاش تے گھن ڄل۔ اڳے حسین، ہݨ ڳل سید اوکھی۔ پچھوں فقیر۔ فقیر آہدے تسا ٻہوں ہائی، خشک زبان ہائی، میرے نال ٻہوں اوکھا ٻلیندا ریہے۔ میں اس دی پیاس ݙیکھ کے دریا دے پاسے دوڑ پئی ہاں۔ ایہو سال ہئی جھنگ میں محرم پیا پڑھدا ہم۔ اسے جملے تے مجلس مک ڳئی۔ آہدے میں پیاس ݙیکھ کے دریا دے پاسے بھڄ پئی ہاں۔ فقیر آہدے او منگدا ہائی، ݙیندا کوئی ناہی، میں بھریندا ریہاں، میکوں روکیا کائنی۔ واہ بھائی واہ، علی اکبر دی جوانی دا صدقہ، تہاݙے جوان جوانیاں ماݨن۔ فقیر آہدے سفر ڈھیر ہائی، فوجاں دا رش ہائی، پاݨی بھریندیاں دیر ہو ڳئی، راہ اچ طوفان آئے، ایݙی تیز اندھاری چلی ہے، میکوں راہ ناہی لبھدا۔ فقیر آہدے اس ویلے دا پاݨی چائی وداں، جوان نہیں ݙسدا۔ سید آہدے جیڑھے ویلے طوفان آئے، اوں ویلے اکبر کوں برچھی لڳ ڳئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جوان پتر دی لاش تے آیا ہے، بس راضی رہسو۔ ہک ویݨ، سر چا کے جھولی اچ پایا ہے۔ ایویں ہک بوسہ حسین ݙتا ہے۔ فقیر آہدے من ڳیاں تیݙا ہے۔ سید آہدے کیہو جیہاں ڳلاں کریندیں؟ فقیر آہدے ٹریا ہیں تاں تیری ݙاڑھی سیاہ ہائی، ڳلاں کریندا ہیں تیری ݙاڑھی سیاہ ہائی۔ فقیر آہدے ایݙا پیارا ہئی، ہک واری ݙاڑھی چمی ہئی، تیرے سر دے وال سفید ہو ڳئے۔ سر پرسہ بابا، سر دا پرسہ۔ اکبر دی ݙاڑھی چم کے رو رو کے حسین ٻیٹھا آہدے، اڳے جھڑدا آیاں، او تیݙی لاش اتے میݙا اکبر پتر۔ سر دا پرسہ۔ یا حسین، او میں ڄاݨدا ہاں، او ٻہوں اوکھا لتھے میرا لحظے دا۔ پتر دی ݙاڑھی چم کے سید ٻیٹھا آہدے، میݙے نال الا، او تیݙا ٻڈھڑا پیو آ کر پیو تے اڄ۔ تھک ونڄݨا بشری تقاضا ہے۔ پڑھو تاریخاں، رکھو علماء دے سر تے قرآن۔ اے اللہ دی کائنات اچ پہلا پیو ہے جیڑھا راہ خدا اچ جوان پتر قربان کر کے تے پتر دی لاش تے پچھدا کھڑا ہے، میرا اللہ، جے توں آکھیں تاں میں اکبر کوں روواں۔ تساں تھکے ٻیٹھے ہو میرا خیال ہے۔ چلو، ہو سڳدا ہے میری آخری ہووے۔ تاریخ آہدی ہے، ہر کہیں پڑھے ہے، کہیں آکھیا ہے حسین انج آیا ہے، اے بلا تشبیہ انج۔ کہیں پڑھے حسین انج آئے۔ میں پچھلے سال کربلا مجتہدین کولوں پچھیا ہے بھئی روایت اصل تساں ݙسو، بھئی حسین اکبر چایا اتھائیں کربلا ہے، تے میں پاکستان اچ ونڄ کے پڑھساں، ݙسو حسین اکبر چایا کیویں ہے؟ اللہ گواہ ہے، سید نے رو کے آکھیا، نہ انج چایا ہے، نہ انج چایا ہے۔ میں آکھیا، حکم کرو، حسین چایا کیویں ہے؟ علماء دے جملے، 9 لکھ ہسدا ہائی حسین انج اکبر کن۔ ست قدم دور آئی، اکبر دیاں اکھاں بند ہووݨ لڳ ڳئین۔ مٹی تے جوان پتر سما کے بھیݨ دے پاسے اشارہ کر کے پیا آہدا ہے، جنہاں ملݨا ہے میݙے، ہݨ ماتم، او اکبر کوں آ جلدی ݙے۔ سر دا پرسہ ماتمی۔ او جنہاں ملݨا ہے میݙے۔ بس میرا مالک پرسہ قبول فرما۔ انہاں ہنجواں دا اجر عظیم عطا فرما۔ جی سائیں جی، مر تاں کسے نہیں ونڄݨا۔ میں امام حسین دا ذاکر پیا آہداں، اس سطراں توں بعد میرا جنازہ گھر ونڄے۔ کیڑھا فائدہ زندگی دا؟ اکبر دی لاش خیمے آئی، ہک ماں دی حسرت پڑھاں چا۔ ہر بی بی لاش تے آئی ہے۔ تاریخ آہدی ہے، رباب کہیں وکھرے رنگ اچ آئی ہے۔ ہتھاں تے 6 مہینے دا پتر آئی۔ اللہ ڄاݨدے سید حوصلہ کریں، اکبر دے سینے تے 6 مہینے دا پتر سمایا ہے۔ اکبر دی برچھی تے منہ رکھ کے پئی آہدی ہے، تیݙی برچھی دا اڄ مل پوندا میرا ہوندا پتر۔ سر دا پرسہ۔ بی بی آہدی ہے، بھراواں دے بدلے بھرا۔ کر نا ماتم یار۔ او تیری برچھی دا، یا حسین، اڄ مل پوندا میرا ہوندا۔ یا حسین، ہک ہے بیمار، او ٻیا کم سن ہے، ایں ڳالھ دا ٻہوں۔ پتر دی ݙاڑھی چم کے پئی آہدی ہے، ݙس قاتل دا میکوں نام اکبر، میں ویندیاں وچ۔ یا حسین۔ بی بی آہدی ہے، اڄ کم آسی او جیڑھا ݙاج دے وچ میکوں ملی ہے دھی۔ بس بابا، مولا پرسہ قبول فرما۔